السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد ثناء اللہ، تساں ݙیہدے پیو اساݙا یوٹیوب چینل ثنا ثناء اللہ۔ جتنے اساݙے چینل تے نویں اور جلدی جلدی اساݙے چینل کوں سبسکرائب کر گھنن، ولا کریں دی مزیدار ویڈیو۔ اے ݙیکھو عوام تیزی نال بھڄدی پئی ہے، دھرکدی پئی ہے، اڳوں کتا ہی ویندا پئے تے اساں اوندے پچھوں ہݨ بھڄدے پیوں۔ تے اے ݙیکھو ہݨ اساں ڄلدے پیوں تے ہݨ تہاکوں اڄ ݙکھیندوں، اڄ ہک تھی ڳئی چوری، دکان پٹیج ڳئی۔ تے اڄ اساں تہاکوں او والی ویڈیو ݙکھاوݨ والے، جتنے اساݙے چینل تے نویں ہن، جلدی جلدی اساݙے چینل کوں سبسکرائب کر گھنن، بیل آئیکن کال کرن، دی مزیدار ویڈیو۔ اے ݙیکھو عوام ویندی پئی ہے کتے دے پچھوں، ݙیہدوں اے کتا پیرا چئی ویندی ہے، ہݨ ݙیہدوں کیندے کتھاں ونڄ تے رکدے۔ اڄ او تہاکوں پوری ویڈیو اساں ݙکھاوݨ والے سے۔ کیا ݙیکھو ہݨ عوام ویندی پئی ہے تے اساں حالی آہستہ آہستہ ڄلدے پیوں تہاݙے نال۔ مین مقصد اے ہے کہیں دی تھی ڳئی چوری، عوام ہݨ کیا چوری دا پیرا چویندن، کتے سݙوائی ودن تے او ہݨ کیا ݙیہدے ودن تے کتھاں او کتا ٻاہندے تے اساں او چور کوں پکڑوں۔ تے اڄ اساں تہاکوں او ویڈیو ݙکھاوݨ والے سے۔ جلدی اساݙے چینل کوں سبسکرائب کرنے کے تو جلدی جلدی اساݙے چینل کوں سبسکرائب کر کے بیل آئیکن کال کریں گے، لیکن مزیدار ویڈیو۔ عوام کٹھی ہو، ݙیکھو او سائیڈ کنوں ݙیہدے پئے، اس اتھے ہی اݙے ویندا پئے کتا حالی فی الحال۔ عوام حالی تئیں کٹھی ہے۔ تے کتا ہوں سائیڈ تے اݙے مڑ ڳئے حالی فی الحال۔ عوام ݙیکھݨ کنوں بے چین ہے۔ ݙیکھݨ کنوں بے چین ہے، چور کون ہے؟ ݙیہدوں کون چور ہے؟ کتا حالی فی الحال او ݙیکھو، او اتھاں ودے۔ بندے وی حالی اتھاں ہی ودن۔ اتھاں پڄ ڳئے ہن۔ اوݙے، او۔ او ݙیکھو کتا، او ݙیکھو کھڑے۔ کتا فی الحال ہی سیمنٹ والے گھر پے ڳئے۔ ہݨ ݙیہدوں حالی کیا تھیندے یار۔ پے ڳئے ہی گھر دے وچ۔ آخر کار چور پکڑیج ڳئے۔ ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو۔ تب تک لیے اللہ حافظ۔